ادا بچار بھئی ناتپاکی سبب۔ اے بھئی ہوراں، اے انچو ناتپاک اَنت۔ تپاک بہ بیتیناں، اے کدی شاں برتگ ءُ وتی سبارگ کتگ۔ ناتپاکی سبب ءَ اے سنگت کدیگین ءَ مڑتگاں، ادا ما نشتگیں۔ وتی پسانی شوہاز ءَ ما اتکگیں۔ تو ما اے چیز دیست کورا۔ اندازہ نیم، 15 منٹ بی مشا گندگا اندازہ۔ اے بھئی مڑتگاں۔ چی سرا؟ زوم کناں کمکے۔ کرمی۔ کرمی چی؟ بوتکاں کہ او۔ یا چنڈو ورگاں برگاں انت اناں۔ اے گوشاں بھئی مائی بریں، آ گوشی مائی بریں۔ ناتپاکی گار کاں۔ برات و گوہار بہ بی، ناتپاک بہ بی، گار بی۔ پت و چک بہ باں، دو برات بہ باں۔ تپاکی ہمشہ نیم پہ نیم۔ ہر چیزے نیم بہ بی، گڑا کامیاب بی۔ دنیا ءِ مثال ہمے کرم ءِ مثال ایں۔ تو ہمینچو چنڈ بار بور آخرکار۔ اچھا، اے بزگ برتی نہ کنگا ایں، چتو؟ نی مسئلہ چی ایں؟ شانی مسئلہ استیں کہ چی لچتا گوں۔ چلو، ما شمتی کنان گوں۔ پارٹی زرت شون۔ شی۔ اے بھئی ما سپورٹی کتنگ گونڈی۔ زرتے برتے بھئی۔ ہر کجا وتی خیالا بدارے گوں۔ اللہ ءِ میارے۔